شيخ پٽ چئي پيو ته هڪڙي هٿ ۾ ڇهه آڱريون هڪڙي ۾ پنج. هڪ، ٻه، ٽي، چار، پنج، ڇهه، ست، اٺ، نو، ڏهه. پوء يارهين ان آڱر ڪانه آندي. الائي وا ڀلجي ويم الائي ڇا حساب سمجهه ۾ نٿو اچي. رات ٿي وئي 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 رات ٿي وئي. ڀلا ٻڌاء مان ڪير آهيان؟ پوء مون کي سڃاڻين ته پوء مان توکي صبح ڪري ڏيکاريان. او جيڪا وڻ تي ويهندي آ. ڪير وڻ تي ويهندي آ؟ ڀولي. امي! ڪنا تون وري سڃاڻين ٿو وڃين ٿو جلدي وري پوء مان وري. ڀولي؟ هيرو ائين ڪيئن پتو اٿئي؟ اهو نه مان نه امان کان سکي آهيان. اڙي مان سمجهيو ڦاسي پيا چني الائي ڇا. توکي ڪهڙي خبر آ فيشن آ هل. ڪاٿي آ تون يقين آ ائين ملڻ. ائي ماني ماني توکي نه خواب ٻڌائڻ لاء آئي هيم مان نه رات خواب ڏٺو هيو. ڪهڙو خواب ڏٺئي؟ رات ماني مان هي خواب پئي ڏسان ايڏي وڏي وڏي مطلب ماڻهن جي شادي آ. ماڻهن جي؟ نه. هڪڙي مائي جي ها ۽ هڪڙي ڪاڪي جي ٺيڪ آ ان ٻنهي شا ايڏا ماڻهو ائين بيٺا آهن ايڏا ماڻهو بيٺا ان ۾ هڪڙو نه تون به بيٺو آهين هڪڙي مان به بيٺي آهيان ڇوڪرن ۾ سهڻي ۾ سهڻو ڇوڪرو تون ۽ سو سڀني ڇوڪرين ۾ سهڻي ۾ سهڻي ڇوڪري مان آهيان ٺيڪ آ نه پوء مان کي به سهڻو سهڻو فراڪ پاتل آ توکي فل سوٽ پاتل آ پوء ماڻهو سڀ اسان ٻنهين کان نه سڙن ٿا پيا. پوء اسان ٻنهين کي نه پري ڪري وري اسان ٻنهين کي ٻڌن ٿا پيا. پوء اسان ٻنهين کي وري مارين به ٿا. اينڊي آئي. پوء ڇا هو؟ ڪجهه ته نه هو. مان ٻڌايان خواب جيڪو انهن ڏينهن ڏٺو هو. ٻڌاء. مهانگو خواب آ، ٻڌائيندو نه آهيان ڪنهن کي به. توکي ٻڌايان ته ڇا ياد ڪندينء. مان هڪڙو خواب ڏٺو هوم، معنيٰ هونء ته ماڻهن جون شاديون ٿينديون آهن نه. ها. منهنجي به شاديون ٿيون. ها. هونء مختلف ماڻهن جون شاديون ٿيون، مون اڪيلي جون شاديون ٿيون. اي الا! ها، ٽي شاديون ٿيون، ٽي ڪنوارون. ڳاڙهن ڪپڙن سان هڪڙي ويٺي آ، ڦڪن ڪپڙن سان ٻي ڪنوار ويٺي آ، ساون ڪپڙن سان ٽين ڪنوار ويٺي آ. هيڏانهن مان اڪيلو آهيان. جيڪي به معنيٰ ڄاڃي آهن، اهي سڀ انهن ڪنوارن جا مائٽ آهن. منهنجو مائٽ ڪو به ڪونهي، ڇو جو منهنجي شادي ۾ منهنجا به گهر وارا راضي نه هيا نه، انهيء ڪري مان اڪيلو هوم. پر پوء به سڀنين تي معنيٰ وزني هيم. پوء هن ڪنوار سان لائون لهي، وري هن ڪنوار سان لائون پلان، وري هن ڪنوار سان لائون لهي، وري هن ڪنوار سان پلان، وري هن سان پلان، هن ٽنهن سان پلان. انهن ۾ هڪڙي ڪنوار مان هيم. وي سوچان. مان نه هئم. نه. ڇو؟ ڇو جو ظاهر آ، مان ڪيڏو به ماڻهو چريو هجي، خواب ۾ به ڀولي سان شادي ٿوري ئي ڪندو آ. چينل کي سبسڪرائب ضرور ڪندا. ۽ بيل آئيڪن جو بٽڻ ضرور دٻائيندا.